Hi everyone, in this session we are going to learn about the address of operator. خب، address of operator چی است؟ خب، address of operator اینال definition شی اول مو می‌خوانیم. خب، the address of a variable can be obtained by preceding the name of a variable with an ampersand sign. یعنی که است ampersand sign است، known as address of operator. For example، خو address کد مقصد ampersand sign که است مایه، خو مقصد مارک موشه، خو before variable name. خو مقصد یک variable name که مو variable جور نی، فهمیدین؟ بس مقصد variable data type جور نی، بس که است variable name میدی. خو بس ای که است ampersand sign وقتی مو می‌خوای print out کنی شی ره، خو بس که است از variable name پیشتر که است مو ampersand sign میدی. خو اینی را، اینی ampersand sign میدی. خو ای and operator هم موگه، مقصد ampersand sign هم موگه. خو اینالی for example، خو اینی مو اینالی یک variable data type جور کده integer. بس منی ازو که است دو دانه چیز جور کده variable name، یک age، بس assignment operator، بس که است value assign کده 100، بس comma operator دده، بس weight دده. خو weight که است دویم variable name از مو، از ای چیز از مو است. خو بس که است assignment operator، باز که است 80 دده. خو 80 که است value assign کده. حال که است مو می‌خوای که print out کنی memory location ازی، مقصد اینالی اینی variable که است د منی، نه، اینی value که است د منی ازی variable store نه، اینی 80 که است د منی weight که است store منه. خو حال مو می‌خوای که است memory location ازی چیز variable name ره که است، چر که است اینی که است اینال 100 که است منی ازی store موشه. خو ای که store شد د منی memory location که است نام ازو که است age که است نام ازو موشه. خو بس که است مو می‌خوای که address ازو ره که است معلوم کنی، بری ازو که است مو استعمال منی address operator. خو address ازو memory location که مو می‌خوای چیزا کنی، او ره بری ازو که است مو ای چیزا استعمال منی. خو بس او ره که است مو چرنگ print out نی؟ خو اینال اول مو cout کده simple. خو age که است simple دده اینجا، خو variable name. بس که است مو اینجا کده age، خو بس insertion operator، بس اینیج مینگنی مو که است and operator دده کد چیزا، خو age ای ره که است، خو د اینجا که است ampersand sign موگه. خو ampersand sign که وقتی کد variable name مو ددی، ای که است ampersand sign که است وقتی که ای از پیشتر age که مایه، اینجی مو که است ampersand sign میدی، use منی که to get the address of memory location، که address memory location ازی age که است بیگری. خو که وقتی value که است store موشه منی ازی variable، بس که است مو می‌خوای variable که است وقت منیش value store شده د کجایه، memory location شی د کجایه، بس او ره address که است مو زیره انزی یک خالی اضافه منی ampersand sign. خو بس که است variable name میدی، بس cout نیه. خو آلی صبر د اکشن توخ کنی د منی program. خو اینال ما که است introduction چیز ره واز نم. خو اینال ما ای ره پاس منم. خو ما ای رم پاس منم، چرا که previous videos که است چیزیش بود، خو tutorial مو بود. حالا که است ما امی ره integer جور نم، integer age is equal 100، بس comma operator میدم، بس که است دویم variable خو میدم، خو weight is equal 80. خو بس که است مو اینال می‌خوایم که ای ره که است cout کنم، خو address شی ره. خو بس cout نم، بس که است اینجی میدم age. خو اول از خاطر ازی age مو میدی اینجی که است مقصد اول توخ کنی value شی ره. خو بس که است مو cout منی، خو cout منی، اینالی کد ampersand sign که است ما که است age variable name خو میدم که memory location شی که است مو print out کنی. خو بس از weight رم که استه اینال ما weight میدم. خو، weight، صبر یک منٹ، از اول که استه مو cout کنی، باید cout weight، بس که استه اینال endl، بس که استه cout منی شیرا. خو، اول value شی که استه می‌گیری، بس که استه ادرس شی توخ منی. خو، weight endl. خو، اینال که استه از weight رم که اگر مو می‌خوای که استه ادرس شی توخ کنی، خو، د دویم شی، د دویم نه لاین مو باید که استه اینال ampersand sign که استه د پیش روی ازی باید بیدی. خو، ای که استه د یاد شمو باشه، ampersand sign را د آخری داده نمی‌تنی، د شروع variable name میدی. خو، یعنی variable age استه، یعنی variable که استه، variable name age استه، variable age weight استه. خو، variable name weight استه. خو، اینال که استه اگر مو اینال print out کنی که استه مور ام که استه value شی پرینت نه. خو، بس که استه او value د کجا store شده منی memory location، اورم که استه ادرس مور پرینت مونه. اینال که استه ما print out نم، اینال دیدین، اول که استه اینال مو value داده بدی. خو، مقصد value ور پرینت کدی اینال 100. خو، age is 100. بس اینال که استه اینیر که ادرس مینگرنی 0x9FFE4C، ای که استه memory location age استه. خو، که د منی شی 100 value که استه store شده، ای memory location ازی استه. خو، 0x9FFE4C که استه memory location ازی چیزا age استه، variable name مو که منی شی value store شده 100. خو، دیگه که استه 80 که استه از weight استه. خو، اینال variable، دویم variable name مو که استه weight استه. بس که استه value مو assign کدی 80، ای 80 که استه منی weight که استه store موشه. خو، منی 80 که استه منی ازی age که استه، منی weight که استه store موشه. بس که استه اینی ادرس شی. خو، اینال که استه اول مو که استه value شی assign چیزا print out کدی، بس که استه اینی ادرس شی، اینی ادرس ازی که استه اینال دیگه مختلف استه سر ازی ادرس کده. خو، چرا که استه age که استه از خو یک memory location address دره، دیگه weight که استه از خو. خو، چرا که استه هر کدام شی د الگ الگ memory location store موشه. خو، مقصد اینال age که استه اینی استه، خو، 0x9FFE4C. خو، اینی memory location شی. بس از weight که استه اینی استه، 0x9FFEE48. خو، مقصد ایش که استه E4C استه د آخر شی، ای که استه E48. ای که استه ازی که استه اینال مینگرنین که مقصد ای د مختلف memory location که استه مقصد store موشه. وقتی variable value که مو store نی منی چیزا، variable name، بس او که استه name شی که استه age موشه. خو، variable name، مقصد که استه نام ازو location که استه age موشه، بس که استه اینی ادرس ازویه. مقصد اینی ادرس ازویه، اینی از weight استه. خو، ادرس weight استه، memory location weight استه. خو، برای ازی که استه اگر ایر صحیح بفهمی، برای ازو که استه مو pointer هم باید بفهمی صحیح. خو، برای مقصد اگر می‌خوای که مقصد چیزا را، address of operators صحیح بفهمی، برای ازو که استه مو pointers هم باید بفهمی منی C++ programming. The next tutorial انشاءالله برای pointer کار منی. Until then, bye from now.